ماسٹراں دی محنت دا نچوڑ ہے۔ اے مال ݙنگر گھاہ کھاوݨ ماشاءاللہ۔ اٹا داݨے کھاوݨ نال ٻدھدی۔ کتنے پیارے ہن ماشاءاللہ، اللہ مولا سلامت رکھے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا عاصم جان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ثقافتی رنگ دے نال۔ اڄ میں تہاݙے واسطے ہک ویڈیو گھن آیا کمال دی، اور میݙے علاقے دے وچ کوٹ ادو دے نال بالکل 3 کلومیٹر دے فاصلے تے لال میر اڈا ہے۔ لال میر اڈے دے بالکل ہی نزدیک منڈی لڳی ہے اور پہلی دفعہ منڈی لڳدی پئی اور کامیاب منڈی ہے۔ اور ڄلدے ہیں تہاکوں منڈی the view ݙکھیندے ہیں کہ پچھے تساں دکان ݙیہدے پئے وے، جیڑھے کہ اتھاں زمین جنہیں ݙتی ہے، سابقہ زمین مالک ہن۔ اور ڄلدے ہیں تہاݙی انہاں نال ملاقات کرویندے ہیں اور باقی ݙکھیندے ہیں تہاکوں منڈی the view. اور ملدے ہیں۔ اے یار میݙا پیارا دوست ہے تے اے کجھ ݙینہہ پہلے اساں ویڈیو کیتی ہے ٻاہر فدا حسین باندر سموسے والا، اتھاں ہک ساݙا کمال دا ہک دوست ہے مہر رمضان باندر آف رمزی، اے اوندا سالہ شریف ہے، ساݙا چنڳا جوان ہے، بھرا ہے۔ گلاس۔ اچھا، اے میݙے پیارے تے مٹھے دوست ہن اور اے میں سمجھو سارے جیڑھے ایں جگہ تے منڈی لڳی ہے، منڈی دے ٹوٹل سرمایہ کار اے ہن اور سابقہ زمین مالک وی ہن اور میݙے بہت ہی اچھے دوست ہن۔ اللہ مولا انہاں کوں سلامت رکھے۔ ݙٹھے وے ہݨ کاوڑے کھڑے وے۔ اے ملݨ واسطے انہیں کولوں میکوں بوتل گھنݨی پئی ہے، اے ݙیکھ گھنو۔ تے اگر تساں وی ملسو تاں ول اتھوں بوتل گھنݨی پوسی۔ لازمی گھنݨی۔ ٹھیک ہے سر، مہربانی، اللہ سلامت رکھے۔ کیویں کپ لئی کھڑے؟ 30 روپے دا کپ یا پیالہ؟ اچھا، 30 روپے دا پیالہ چاہ دا۔ بس بھرا روزی کرݨی ہے، بچے دی روزی اوکھی ٻہوں تھی ڳئی ہے۔ ٻہوں اوکھی ہے۔ ماشاءاللہ سئیں، اے اتھاں چاہ دا جیڑھا ہوٹل لئی کھڑے ہن، سارے بھرا ہن اور ݙیکھو کہ غریب بندے واسطے کتنا مسئلہ ہے کہ چھوٹے چھوٹے بچے کوں پالݨا وی بڑا مشکل ہوندے۔ چاہ the hotel, اتھاں چاہ ضرور پیوائے، جیڑھا وی منڈی تے آوے، ساݙے کوٹ ادو دی منڈی تے، ساݙے بھرا کولوں چاہ لازمی پیوݨی ہے، کمال دی چاہ ہے۔ تو پٹرول خرچہ اندر ہے، میں کرایہ کم ݙتا۔ السلام علیکم لالا، کیا حال ہے لالا؟ خیریت ہے؟ خیریت ہے۔ اے کاݨا ݙے وے کوں؟ جی جی، کاݨے وصلے نا سئیں۔ اچھا سئیں۔ جی ہاں۔ اے کیویں وچیندے کھڑے وے؟ اے سئیں 20 روپے دی گچھی وچیندا پئے ہیں، گٹو 800 وچیندا پئے ہیں۔ اچھا۔ کاݨ دیسی ہے ساݙے کول، ہک نمبر ہے۔ ماشاءاللہ سئیں، اللہ تہاݙی روزی برکت پاوے۔ آمین، آمین، انشاءاللہ۔ اللہ سلامت رکھے۔ جی میݙے مٹھڑے تے پیارے دوستو، اساں ایں ٹائم منڈی اچ موجود ہیں، منڈی اچ پہنچے ہیں۔ ڄلدے ہیں تہاکوں اڄ منڈی the view ݙکھیندے ہیں۔ جیڑھی اے منڈی لڳی ہے ساݙے لال میر دے نزدیک بالکل لڳی ہے اور کمال دی منڈی ہے۔ اور ڄلدے ہیں تہاکوں ویو ݙکھیندے ہیں، اتھاں کیا کیا گھندے ہن، کیا کیا ویچا ویندے اور ڄلدے ہیں تہاکوں ݙکھیندے ہیں اڳتے۔ جی، اے باقی منڈی ہے جتھاں کہ ٻکریاں، بھیݙاں سیل کیتیاں ویندین اتھاں۔ اے سر پنڈ ڳئے ہن سکھر اچوں، 150 روپے تے 200 روپے کلو۔ اساں ہک داݨہ تاں چاتے فی الحال، تے ݙو چواں مطلب لوڑی پئے ونڄے والا۔ اور باقی دوسری ہیں منڈی the view ݙکھیندے ہیں۔ اور میݙے بھرا وی میݙے نال ہن، شہزاد بھائی اور ٹوکے والے، جنہاں دے کٹھے میں ویڈیو کیتی ہے، جیڑھا میݙا ٹوکا سر تے چکی آئے ہن، اے اوہے بندے ہن۔ اچھا، اے سٹال لڳا پئے، اے پٹھان ہن جیڑھے کہ اتھے شوز ویچے ویندن۔ خان صاحب، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ کتنے کا جوڑا دے رہے ہو؟ اے بوٹ گھن ڳئے ہاسے، ہݨ واپس کرݨے ابا۔ اچھا، اے پٹھان جیڑھے ہن، اتھاں شوز ویچن، تقریباً 300، 400 مختلف ریٹ they اتے ہک ہک جوڑا ویچا ویندے۔ اور باقی ڄلدے ہیں اڳوں، منڈی ݙکھیندے ہیں تہاکوں۔ 34، 34 دے ہک پیسے۔ کیتی ودے ہو؟ نزدیک ہے۔ اے سائیں، اتھائیں سارا اپݨا لال پیر جتھاں منڈی لڳدی پئی ہے، سارے دوست آئے ودن ایکوں ویچݨ واسطے۔ چوکھے پیسے منگدے ہو؟ 2500۔ اے 2500 روپے دا ککڑ ہے، اگر کہیں گھنݨا ہووے تاں۔ ساݙے لال پیر اچ آ ونڄے منڈی اچ۔ جی دوستو، اے ہن ککڑیں اور پچھوں جتنا وی منڈی لڳی پئی ہے، ککڑ باز آئے کھڑے ہن، وݙے وݙے ککڑ چا کے۔ لیے توں کیا، سارے چوک قریشی، ایݙو اوݙو، تقریباً مختلف شہریں توں اتھاں اڄ گھن کے آئن ککڑ، جیڑھے لڑائی وی کرن تے خیر کجھ ٻچے کڈھݨ واسطے تے کجھ ککڑیں انڈے واسطے گھنݨ آئے ودن، کیونکہ انڈے اتنے مہانگے ہن، ہݨ چائنا والے برباد تھی وین، ساکوں اتنا برباد کریندے پئے، ہݨ چائنا دے انڈے کڈھ ݙتے نے۔ ہݨ اساں اکثر لوگ جیڑھے چائنا دے انڈے کھاندے کھڑے ہیں تے ککڑیں ساکوں ملدیاں نہیں پیاں۔ اچھا دوستو، اے جیڑھا ہے نر ہے، ایں ٹائم جیڑھی ایندی ٻولی اے منگدے ٻیٹھن 8500 روپیہ۔ اللہ انہیں کوں نصیب کرے۔ اور او ڄلدے باقی ہک تے منڈی the view ݙیہدے ہیں، اتھاں کیا کیا ویچا ویندے اور کیا کیا گھدا ویندے، اے وی ڄل کے تہاکوں ݙکھیندے سے۔ اے اساں سرائیکی زبان وچ آہدے ہیں ݙنگریں دے زیور۔ اے زیور ہن، ٹلیاں، انہیں دیاں گانیاں، انہیں ساریاں چیزاں اتھاں موجود ہن اور اے وی ویچݨ ویندی۔ زیادہ جیڑھی ہے منڈی ہے کبوتریں دی۔ ساکوں اے سمجھ نہیں لڳدی پئی کہ ݙنگریں دی منڈی ہے یا کبوتریں دی ہے یا ککڑیں دی ہے۔ ماشاءاللہ اتھاں جیڑھی تاریخی منڈی لڳدی پئی ہے ساݙے لال میر دے وچ، اور فرسٹ ٹائم اتھاں منڈی آئی ہے۔ پہلے ساݙی جیڑھی منڈی ہے کوٹ ادو دے وچ آئی اور اوں توں بعد مدینہ چوک دے وچ، مدینہ چوک دے وچ اڄ لال میر وچ فرسٹ ٹائم منڈی ہے اور انشاءاللہ امید تاں کافی ہے کامیاب تھیسی منڈی۔ اور باقاعدہ تہاکوں ݙکھینے ہیں کبوتریں دی منڈی تے اتھوں دا کیا ریٹ ہے، کیا مختلف سسٹم ہے۔ سر جی، کیا ریٹ ہے پئے ویندے کبوتراں دا؟ یار، روا دیے یار۔ بندہ کون بیٹھے؟ اچھا، اے کبوتر ہی نہیں تھا، کبوتراں دی وی منڈی لڳدی ہے، اتھاں ہر چیز سیل تھیندی پئی ہے۔ بزرگو، گھنݨ آئے وے، ݙیوݨ آئے وے؟ اے تہاݙے اپݨے؟ میں اڳے آکھاں، میں نال کیوں کھڑے وے؟ اے کیڑھے حساب نال وچیندے وے کبوتر؟ اے آہدن پٹھے دے حساب توں وچدے۔ پٹھا کیوں آہدن؟ اے جیڑھا پٹھا وچیندے، اے کیویں وچیندے؟ میں سݨدا تاں۔ اچھا، اڑا رہے ہیں۔ چلو، ماشاءاللہ سئیں۔ جی میرے پیارے تے مٹھے بھرا، کوٹ ادو، تحصیل کوٹ ادو دے وچ اور نال ہی اڈا ہے لال میر، 3 کلومیٹر دے فاصلے تے اتھاں منڈی مویشی لڳدی پئی ہے اور موجود ہے۔ اڄ فرسٹ جمعے دی منڈی لڳدی ہے اور پہلی منڈی لڳی ہے، پہلی منڈی سٹی ہے اور مدینہ چوک، مدینہ چوک توں ایں ٹائم جیڑھی منڈی لڳدی پئی ہے ساݙے بالکل 3 کلومیٹر دے فاصلے تے لال میر دے نال۔ اور ساݙی منڈی کمال دی منڈی ہے اور ساݙی منڈی the view تہاکوں ٻہوں اچھا لڳسی۔ ساݙی ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو۔ ملسوں اساں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔